عاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليه. الله تعالى دي حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلات والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد صدر دی وقار گلشن مشائخ کی بہار پیر طریقت رہبر شریعت پیکرِ اخلاص و محبت حضرت علامہ مولانا پیر زمان اللہ نوری صاحب دامت برکات مدعالیہ مجاہد اہل سنت حضرت علامہ مولانا ریاض احمد سلطانی صاحب دامت برکات مدعالیہ خادم اہل سنت محسن اہل سنت مہمان خصوصی مہمانان گرامی اور جناب حاجی محمد کرامت علی صاحب انسپیکٹر پنجاب پولیس آپ بھی تشریف فرمانے
اور اج دی یہ بابرکت روحانی محفل پاک بسلسلہ جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جامعہ مسجد امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ دے اندر انعقاد پذیر ہے۔ مجاہد ملت شہنشاہ نقابت فاضل شہیر اخی کبیر حضرت علامہ مولانا محمد رمضان نقشبندی صاحب سلمہ، آپ اور جناب برادر محترم عزت ماب واجب الاحترام بانی محفل محمد علی مجید صاحب تشریف لے گئے۔ بندہ ناچیز نو بزرگاں دا دوستاں دا اشاکان مصطفیٰ دا حکم نامہ پہنچایا، اللہ کریم دا لکھ لکھ شکر ہے جس نے وعدے تے پورا اترن دی توفیق بخشی۔ حضرات چونکہ میں آپ حضرات دے حالات تو واقف ہاں کہ وقت واقعی کافی ہو چکے ہے، اور بھائی فرما رہے سن کہ چاہے فجر دی اذان ہو جان تو بات اتنی دیر تک ہی کرنی چاہیے جب تک کوئی سنن دی طبیعت چوہے۔ اور ویسے بھی میں مہربانی اللہ اللہ کریم تواڈے عشق نو سلامت رکھے، گل تھوڑی ہووے لیکن دل و دماغ دے اندر اتر جائے پھر گفتگو دا مل پیندا ہے۔ اور اپنے مشائخ اعظم علماء کرام حفاظ کرام قرۃ کرام مہمانان کرامی تمام سینئر حضرات دی موجودگی دے اندر ویسے بھی کوئی فن پیش کرنا تے مقصد نہیں، میں کدی بھی کسے سیٹ تے بھی کسے جگہ تے بھی یہ سوچ کے کدی بھی نہیں بیٹھا کہ میں کوئی اپنا فن پیش کراں گا۔ صحیح بات یہ ہے کہ میں تے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے ہر سچے اور سچے عاشق رسول نو گواہ بنان واسطے حاضر ہونا کہ روز حشر کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جدو اسی حاضر ہوئیے تے پوچھیا جائے تو کی لے کے آیا ہے، تے میں تے انہاں عاشقاں نو پیش کراں گا کہ یا رسول اللہ یا حبیب اللہ کریم آقا انہاں نو پوچھ کے ویکھ لو کہ میں انہاں دے سامنے، اے نہیں کہ میرے آقا نو پتہ نہیں۔ خدا دی قسم اٹھا کے کہنا سی اس محبوب دا کلمہ پڑھن والے ہاں کہ سیدہ آمینہ سلام اللہ علیہا آپ فرماندیاں کہ میرے بطن دے وچوں جدو نور نکلیا تو سن سنیا ہے نا کہ مکہ پاک دے اندر بیٹھ کے سیدہ پاک نے ملک شام دے محلات ویکھ لئے، تو میں یہ کہنا جیڑا محبوب اپنی ماں نوں اے طاقت بخشے او دا نور کہ او مکے وچ بہ کے ملک شام دے محلات وکھا سکدا ہے تے مدینے بہ کے امام احمد رضا خان مسجد وچ بیٹھن والے اس شاکان رسول تے بھی نگاہ کرم فرما سکدا ہے۔ حضرات چونکہ مینوں موضوع دتا گیا ولی کی پہچان، تو میں صرف اپنی اصلاح واسطے حاضر ہاں، اللہ کریم میرا بیٹھنا پڑھنا آپ دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور سانو سب نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات جیڑی آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے او دے اندر اللہ کریم نے اپنے پاکیزہ بندیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے۔ میں ایک بات ضرور عرض کراں، تسی خاموشی نال سنو گے تے میں چونکہ سلسلے دے لحاظ نال چشتیاں کریم آقا علیہ الصلوۃ والسلام میں تو لیکچر دین تے آیا نہیں، میں تے اولیاء اللہ دا ذکر کر کے
جشن منانا جشن بنانا چاہنا ولیاں دے ذکر نو تے جشن جیڑا ہوندا ہے او چپ کر کے نہیں گج وج کے منایا جاندا ہے الحمدللہ یقیناً تسی سارے نسبت والے بیٹھے حضرات ہر شے دا پیدا کرن والا بولو جن کہنا ہوندا ہے ہر شے دا پیدا کرن والا فرمایا ہر چیز نو پیدا بھی میں ہی کرنا اور ہر شے دی فرمایا تخلیق میں ہی کیتی ہے لیکن فرمایا انسان تیرے واسطے تعجب والی بات ہے فرمایا پیدا بھی میں آپ ہی کرنا بنانا بھی میں آپ ہی ہاں تے پھر بنا کے پسند بھی میں آپ ہی فرما دینا فرمایا میں آپ ہی بنانا صدقے جاں اس خالق تو بندہ جدوں بھی کوئی چیز بنائے انہوں کتنا ناز ہوندا ہے یار تو کیسا کام کیتا ہے انہوں اس چیز نال کتنا پیار ہوندا ہے لیکن اس خالق دا اپنے بندے نال پیار ویکھو کوئی پکارے یا نہ پکارے وہ ہر نعمت تو نوازی ہوندا ہے بات چلتے ہیں شروع تو ایک بات میں یاد آ گئی کہ جس وقت حضرت زلیخا نو حضرت یوسف علیہ نبی علیہ السلام دے نال محبت ہوئی توجہ فرمانا ذرا جس وقت محبت ہوئی نا تو یوسف علیہ السلام دے انتظار کے اڈیق وچ رو رو کے بنائی چلی گئی ایک دن نا اس دور دے اس وقت تے ڈاکواں نے ڈاکے مارنے چھوڑ دیتے چوریاں کرنیاں چھوڑ دیتیاں پتہ کیوں ڈاکو ڈاکا اودو ماردا ہے جدو اونوں صحیح رستے تو مال نہیں لبدا تے پھر او الٹ راستے تے چلدا ہے لیکن حضرت زلیخا نے دروازے کھول دیتے خزانیاں دے کیوں کنا واسطے کہ جڑے ڈاکواں دا گروہ ہوندا سی نا آ کے انہیں روزانہ دروازے تے دستک دینی کہنا زلیخا ذرا باہر پہ آؤ آپ نے باہر جانا تو انہوں نے کہنا اسی تیرے یوسف دا پتہ لے کے آئے ہیں تیرے یوسف دا پتہ لے کے آئے ہیں آپ نے فرمانا دسو انہوں نے کیا انج نہیں کچھ مال ملے گا پھر دسانگے فرمانا دروازے کھلے نے جنا مال چاہی دا دے لے جاؤ پر میرے یوسف دا اڈریس میں نو دے جاؤ کئی باری انجی کردیاں رہنا انجی کردیاں رہنا ایک دن حضرت زلیخا تنگ آ کے نا اپنے مکان دا دروازہ کھولیا تے دروازہ کھول کے نا حضرت زلیخا نے تے سامنے سی بت خانہ او دا دروازہ کھول کے تے بت دے پیراں وچ جا ڈگیاں تے جا کے کہندیاں نے یا سانامی یا سانامی بت نو پکارن دا انداز یا سانامی چوتھی مرتبہ بجائے یا سانامی منہ نکلدا نکل گیا یا سامادی بولو ذرا یار یا سامادی آواز آئی جبرائیل دوڑ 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 یا اللہ کی حکم ہے فرمایا زلیخا منو پکارے دوڑ یا اللہ انہیں تینو ارادتن نہیں پکاریا غیر ارادتن پکاریا آواز آئی جبرائیل پاوے ارادتن پکاریا یا غیر ارادتن پکاریا میں تے رحیم تے کریم آنا جا یا اللہ کی کرا فرمایا یوسف دی سواری دا رخ زلیخا دے دروازے وال موڑ دے جا کے جیڑا انہوں غیر ارادہ تن پکارے بھائی انہوں اللہ اتنا نوازے
ਤੇ ਜਿਹੜੇ ਇਰਾਦਾ ਲੈ ਕੇ ਬੈਠੇ ਹੋਣ ਫਿਰ ਮੰਨ ਕੇ ਉਹਦੇ ਯਾਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬੈਠੇ ਹੋਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਕਿਤਨਾ ਨਵਾਜੇਗਾ। ਤੋ ਫਰਮਾਇਆ ਬਣਾਉਣਾ ਵੀ ਮੈਂ ਆਪ ਹੀ ਹਾਂ ਤੇ ਪਸੰਦ ਵੀ ਮੈਂ ਆਪ ਕਰ ਲਿਆ। اللہ کریم نے فرمایا فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ، فرمایا کچھ او نے جنہاں نوں میں پسند کیتا تے تاج نبوت عطا کیتا ہے، کچھ او نے جنہاں نوں پسند کیتا تے تاج ولایت عطا فرما دیتا۔ سنیا اللہ نے فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ، انج نہیں بولو سبحان اللہ، یہ بارہ میں نہیں بجائے اللہ، فرمایا مِنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ۔ ਤੁਸੀਂ ਲੈਟ ਨਾਲ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਮੈਂ ਵੀ ਇੱਥੇ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਵੀ ਹਾਜ਼ਰ ਰਵਿਆ ਜੇ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਰਸੂਲਾਂ ਦੀ ਜਮਾਤ, ਬਜ਼ੁਰਗ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਬਹਿਣ ਨੌਜਵਾਨ ਹੋਏ ਟੇਕਾ ਛੱਡ ਦਿਓ ਯਾਰ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲੋਂ, ਮੈਂ ਜਦੋਂ ਕੁਰਸੀ ਨਾਲ ਲਾਵਾਂਗਾ ਤੁਸੀਂ ਲਾ ਲਿਆ ਜੀ। ਹਸਤੀ ਏ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਹਮ ਕਲਾਮ ਹੋਇਆ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਹਮ ਕਲਾਮ ਹੋਇਆ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਰਿਹਾ ਏ, ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਉਹ ਕੌਣ ਏ, ਉਹਦੇ ਨਾਲ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਗੱਲਾਂ ਫਰਮਾਈਆਂ ਨੀ, ਫਰਮਾਇਆ ਬੰਦਿਆ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੁਦਰਤ ਦੀ ਅੱਖ ਨਾਲ ਉਹਨੂੰ ਵੇਂਦਾ ਰਿਹਾ, ਉਹ ਮੇਰੀ ਅਤਾ ਕਰਦਾ ਅੱਖ ਨਾਲ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਿਆ, ਤਰਲਾ ਮਾਰਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਬੋਲਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਮਿੰਤਾ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਆਵਾਜ਼ ਆਈ ਲੰਮ ਤਰਾਣੀ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ, ਮੈਂ ਆਪਣਾ ਵੀ ਖਾਣਾ ਕਿਸੇ ਹੋਰ ਲਈ ਰੱਖੇ, ਯਾ ਅੱਲਾ ਉਹ ਕੌਣ ਜਿਹਨੂੰ ਆਪਣਾ ਆਪ ਵੀ ਖਾਣਾ ਹੈ। ਫਰਮਾ ਕਲੀਮ ਉੱਲਾ ਸੁਣ ਲੈ, ਉਹ ਮੇਰਾ ਹਬੀਬ ਹੈ, ਫਰਮਾ ਵਰਫਾ ਬਾਦਹੁਮ ਦਰਜਾਤ, ਵਰਫਾ ਬਾਦਹੁਮ ਦਰਜਾਤ, ਫਰਮਾ ਕਲੀਮ ਉੱਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣਾ ਆਪ ਨਹੀਂ ਵੀ ਖਾਣਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਹਮ ਕਲਾਮ ਹੋਏ ਉਹ ਕੌਣ ਹੈ, ਫਰਮਾ ਬਕੱਲਮ ਅੱਲਾ ਤਕਲੀਮਾ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੇਰੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਹਮ ਕਲਾਮ ਹੋਇਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹਨੂੰ ਮਿਲਣਾ ਹੀ ਉਹ ਕੌਣ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਵਰਸਾ ਬਾਦਹੁਮ ਦਰਜਾ, ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਮਿਲਣ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ ਉੱਥੇ ਆ ਕੇ ਦਰਜੇ ਵੀ ਮੁੱਕ ਗਏ, ਬੁਲੰਦੀਆਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਸ਼ਾਨਾਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਮੁਕਾਮ ਵੀ ਮੁੱਕ ਗਏ, ਹੱਦਾਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਮੰਜ਼ਲਾਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਮਕਾਨ ਵੀ ਮੁੱਕ ਗਏ, ਅਜ਼ਮਤਾਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਸ਼ਾਨਾਂ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਇਹ ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਦੂਰੀਆਂ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਆਵਾਜ਼ ਆਈ ਸਿਆਲ ਵੀ ਮੈਂ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਗਿਆ ਜਿੱਥੇ ਯਾ ਖੁਦਾ ਸੀ ਯਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੀ। ਹੋ ਅੱਲਾ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਗਿਆ ਬਰੇਲੀ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦਾ ਕਲਮ ਚੱਲਿਆ। ਹੈ ਇਰਾਦਾ ਸੁਣਨ ਦਾ ਕਿ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਾਂ ਦੁਆ ਮੰਗਣ ਜੀ, ਆਓ ਜਰਾ ਸੁਣੋ, ਬਰੇਲੀ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦਾ ਕਲਮ ਚੱਲਿਆ, ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਭ ਸਿਆਲਾ ਹੋਵਾਲਾ
ਨਾ ਨਾ ਯਾਰ ਇੰਜ ਨਹੀਂ ਸਿਰਫ ਜਿਹਨੂੰ ਪੜ੍ਹਨੀ ਆਉਂਦੀ ਆ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਤ ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਨਾਤ ਖਾਵਾਂ ਦੀ ਲਿਸਟ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਨਾਮ ਲਿਖਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਬੋਲੇ ਬਾਕੀ ਰਹਿਣ ਦਿਓ ਸਭ ਸੇ ਆਲਾ ਹਮਾਰਾ ਨਬੀ ਆਪਣੇ ਮੌਲਾ ਕਾ ਪਿਆਰਾ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾ ਆਪ ਨੇ ਕੈਸਾ ਨਕਸ਼ਾ ਕੀਤਿਆ ਫਰਮਾ ਦੇਵੇ ਖਲਕ ਸੇ ਆਲੀਆ ਫਰਮਾ ਦੇਣ ਬਾਰਾ ਪਾ ਬਾਬਾ ਹੁਣ ਤਾਰਾ ਜੇ ਹਲਕ ਸੇ ਆਲੀਆ ਆਲੀਆ ਸੇ ਰਸੂਲ ਹਲਕ ਸੇ ਆਲੀਆ ਆਲੀਆ ਸੇ ਰਸੂਲ ਸਭ ਰਸੂਲ ਜ਼ੁਬਾਨ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਪੜੇਗੀ ਹਾਸ਼ਰ ਵਿੱਚ ਵੀ ਪੜੇਗੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਸਭ ਰਸੂ ਜਿੱਥੇ ਉੱਥੇ ਫਿੱਟ ਸਭ ਰਸੂਲ ਗੱਲ ਸੁਣੋ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਪੂਰਾ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਪੜਿਆ ਜਾਂਦਾ ਸਿਰਫ ਇੰਨਾ ਹੀ ਪੜ ਲਓ ਹਮਾਰਾ ਨਬੀ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਆਖਿਆ ਜੇ ਸਭ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਇਸ਼ਕ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਭ ਰਸੂਲ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਮਹਿਬੂਬ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਗਿਆ ਜਿੱਥੇ ਆ ਖੁਦਾ ਸੀ ਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ ਫਰਮਾ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪੈਦਾ ਵੀ ਮੈਂ ਆਪ ਹੀ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਾਨਾ ਵੀ ਮੈਂ ਆਪ ਹੀ ਅਦਾ ਕਰਨਾ ਫਰਮਾ ਕੁਝ ਉਹਨੇ ਕੁਝ ਉਹਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੈਂ ਪਸੰਦ ਕੀਤਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਇੱਕੋ ਕੱਟ ਕਰਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੈਂ ਪਸੰਦ ਕੀਤਾ ਤੇ ਤਾਜੇ ਨਬੂਵਤ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਕੁਝ ਉਹਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੈਂ ਤਾਜੇ ਵਿਲਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤਾਜੇ ਨਬੂਵਤ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੇ ਕੁਰਾਨ ਚ ਕੀਤਾ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤਾਜੇ ਵਿਲਾਇਤ ਅਤਾ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਚ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਬੰਦਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਹੈ ਮੈਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਲੱਗ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕਰ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦੇ ਨਾਲ ਇਹ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਲੱਗ ਗਏ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕੀਤਾ ਹੈ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਕਿਸ ਰੰਗ ਵਿੱਚ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ ਪੜ ਕੁਰਾਨ ਆਵਾਜ਼ ਆਈ ਵਲਾਦੀਆ ਦੀ ਦੁਬਹਾ والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا
فأسر به نقعاً فوسطنا به جمعاً. اللہ کریم نے فرمایا ودھا دے چہرے والیا اے بلال دیاں زلفاں والیا ماں داغ دے نینا والیا سونیا تیرے نوکر ہون. سنیا جے ذرا اللہ فرما رہے کملی والیا تیرے نوکر ہون سواریاں تے بیٹھ کے کرو نکلن انہاں دے گھوڑے دوڑن انہاں دے گھوڑے دوڑن. فرمایا دوڑ دیاں جدو گھوڑیاں نوں سا چڑھ جائے فرمایا سونیا مینوں تیرے نوکراں دے گھوڑیاں دے سا لین دی قسم. فرمایا سونیا انہاں جانوراں دی سا لین دی قسم. اگے ذرا غور دے نال سننا فرمایا کملی والیا او جدو دوڑن انہاں دے دوڑدیاں جدو سا چڑھ گئے ہامپن فرمایا مینوں انہاں دے ہامپن دی قسم. اگے کی فرمایا فرمایا جدو دوڑدیاں انہاں دے پپ وجل زمین بپاں دے نال جڑا کٹا اُتے فرمایا بپاں دے نال جڑا کٹا اُتے مینوں اس کٹے دی قسم. میں ذرا غور کرنا اج لوکی گلاں کردے نے سنی داتا لی حج ویڑی جا کے کٹا چھان دے نے خاجا اج میری جا کے کٹا چھان دے نے پاک پتن جا کے کٹا چھان دے نے مجدد پاک جا کے کٹا چھان دے نے ہکل بنی جا کے کٹا چھان دے نے مہار شریف جا کے کٹا چھان دے نے. غور کرنا مہار شریف جا کے کٹا چھان دے نے کونسا شریف جا کے کٹا چھان دے نے پیر سیال جا کے کٹا چھان دے نے شریف جا کے کٹا چھان دے نے. اللہ فرماندا ہے عقل دی انیاں اپنی زبان بند رکھ انہاں کٹیاں دیاں گلاں نہ کریا کر اے او کٹے نے انہاں کٹیاں دے نال مینوں وی بڑا پیار. شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی آپ جناب جذب القلوب دے اندر لکھدے نے ایک دن کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار مدینہ پاک دی سیر کر کے کملی والا جدوں واپس آیا میرے کریم آقا دے تے وجود پاک دے کتا پیا ہویا صحابی اگاں ودے کپڑا لے کے کتا صاف کر دئیے میرے آقا نے فرمایا صحابہ کی کرن لگے ہو عرض کیتی کملی والیا کتا صاف کرن لگے ہو سرکار نے فرمایا نا نا اے مدینے دا کتا ہے اے دے نال محمد نو وی پیار ہے. خدا صلی اللہ علیہ وسلم عارفان دے سلطان نے نقشہ کھچیا آپ فرمان دے نال کو سنگی اے سنگ نہ کرنی اے تے کل نو لاج نہ لائیے ہوں تم میں کدے تربوز نہیں تھی میرے پھانے توڑ مکے لے پھر جائیے ہوں کاما
ਕਾਂਵਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਉਹ ਕਦੇ ਹੰਸ ਨਹੀਂ ਥੀਂਦੇ ਭਾਵੇਂ ਮੋਤੀ ਜੋਗ ਹੈ ਜੁਗਾਈਏ ਉਪਰ ਭਾਰੇ ਖੂਹ ਉਹ ਕਦੇ ਮਿੱਠੇ ਲਈ ਥੀਂਦੇ ਹਜ਼ਰਤ ਬਾਹੋ ਭਾਵੇਂ ਸੈ ਮਨਾ ਉਹ ਖੰਡ ਪਾਈਏ کریمہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا نانا تمہیں بات عرض کر رہی ہوں بس ہے ٹھیک ہے سرکار نے فرمایا توجہ آواز آئی سونیا گھوڑیاں دے پباں دے نال جڑا کٹا اڈے مینوں اودی وی قسم اے اج وی تسی مشاہدہ کر کے ویکھ لو جدوں گھوڑا سڑک تے دوڑدا اے اودے سم جدوں جنابے والی سڑک تے وجدے نے اودے جدوں کھور وجدے نے تھلو چنگیاڑیاں نکلدیاں نے آواز آئی کملی والیا سم وجے پتھر دے نال پتھر وجے سم دے نال وچوں نکلے چنگیاڑی فرمایا مینوں او چنگیاڑی دی وی قسم ہے عرض کیتی اللہ خالق ہو کے مالک ہو کے کدے گھوڑیاں دے سالاں دی قسم پیا اٹھان کدے اوناں دے جنابے والی پیراں نالوں اٹھن والے کٹے دیاں قسماں پیا اٹھان یا اللہ کدے چنگاڑیاں دیاں قسماں پیا اٹھان ابا بھائی سیال وی میں کی کراں یا اللہ کی حکم فرما تینو پتا نہیں سم لگا لت دے نال لت لگی ہے پشت دے نال پشت لگی ہے کاٹھی پیٹ دے نال پیٹ لگا کاٹھی دے نال کاٹھی لگی ہے صحابی دے نال صحابی لگا ہے محمد دے نال حضرات ادھر غور کرنا پھر گل سنو جڑے بولے نہیں بول لوے اجے آواز آئی میں کی کراں پیار نال پیار نال پیار نال ذرا پیار نال آکھو فرما تینو پتا نہیں سم لگا لت دے نال لت لگی ہے پشت دے نال پشت لگی ہے پیٹ دے نال پیٹ لگا ਕਾਠੀ ਦੇ ਨਾਲ ਕਾਠੀ ਲੱਗੀ ਐ ਸਿਆਬੀ ਦੇ ਨਾਲ ਸਿਆਬੀ ਲੱਗੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਕਸਮਾਂ ਨਹੀਂ ਉਠਾਵਾਂ ਤੇ ਹੋ ਅੱਲਾ ਅੱਲਾ ਰੱਬ ਆਖਿਆ ਮੇਰਿਆ ਮਹਬੂਬਾ تیرے سو سو ناز اٹھانا او رب آنکھیں میرے محبوبہ تیرے سو سو ناز اٹھانا لوکی میری قسماں کھاندے نے میں تے تیریاں قسماں اٹھانا لوکی میریاں قسماں کھاندے نے میں تے تیریاں قسماں فرمایا ذرا غور دے نال
پتا لگ گیا جس شہ دی نسبت کملی والے نال ہوئی ابو بکر آئے تے صدیق اکبر بن گئے عمر آئے تے فاروق آدم بن گئے عثمان آئے تے غنی نورین بن گئے علی شیر خدا بن گیا کون علی سے لے تو ٹکر تیری عقل کا یہ پھیر ہے علی سے لے تو ٹکر تیری عقل کا یہ پھیر ہے ارے تو ارے تو کفر کی لومڑی وہ خدا کا شیر تو کفر کی لومڑی آنکھو نا وہ خدا کا بولیا چالیا کرو وہ تو کفر کی لومڑی وہ خدا کا شیر آئیے ذرا سنیے میں تاجدار ولایت تو گل شروع کر رہا ہوں کون علی کون علی ایک دن جناب والی مولا علی مولا علی کون علی حاجت روا علی مشکل کشا علی شیر خدا شیر خدا اک گئے ہونے ہاں حضرات ذرا غور کرنا کون علی ایک دن مولا علی پاک جا رہے رستے میں یہودی ملیا کہن لگا علی تسی آندے ہو قرآن دے اندر ہر شے دا ذکر موجود ہے آپ نے فرمایا گل کر میں محمد دے قدماں وچ رہنا صلی اللہ علیہ وسلم میں قبلی والا دے قدمہ وچ رہنا بول آندا علی کہن لگا علی میری داڑی ورلی ورلی ہے تواڈی داڑی پری ہوئی ہے اے دا ذکر قرآن وچ ہے آپ نے فرمایا ہاں ہے اجازی کروی قرآن چاہے مولا علی پاک نے قرآن پڑھیا فرمایا والبلد الطیب یخرج نباته بإذن ربی والذی خبث لا یخرج الا نکیدا پاک نے قرآن پڑھیا فرمایا او پلیتا سن لے ادا ذکر بھی قرآن چاہے کہ لگا جی کیویں سنیا جے غور دے نال آپ نے فرمایا ول بلد الطیب فرمایا زمین ہووے پاک یخرج نباتہ بإذن ربی فرمایا وچوں فصل اگ دیے چنگی فرمایا زمین چنگی ہووے فصل چنگی اگ دیے فرمایا والذی خبث لا یخرج الا نکیدا فرمایا زمین گندی ہووے تے پھر تیلا تیلا ہی اگ دے الا نکیدا فرمایا زمین گندی ہووے پھر تیلا تیلا ہی اگ دے فرمایا ظالما تیری زمین نہ پاک ہے تیری فصل گندی ہے علی دی زمین پاک ہے علی دی فصل کون علی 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 تیرے گل سنیا جی میں تو تہن آدیا نہیں آخیا کہ میں پچھے سوا گھنٹہ ڈیڑھ گھنٹہ یہ تقریر کر کے آیا نہیں تو کیونکہ میرا تو یہ یقین ہے تو کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر تھکن نہیں دینا
وہ میں ایک جگہ تے میں آخیا میں کہ یار شیر پڑھو میرے نال رل کسے نہ پڑھیا میں کہ یار پڑھو کسے بھی نہ پڑھیا تو میں پوچھا یار پڑھ دے کیوں نہیں میں کہ مولوی جی سانو شرم آئی ہے سانو شرم آتی تو پھر میں بشرم دے مو ہوئے مولوی جڑے اتنی دیر پڑھتے رہنے ہاں کون علی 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 کا تیرے دکھ مک جان گے علی علی کا تیرے دکھ مک جان گے غم طوفان تتھو تیرا چوک جان گے علی علی کا تیرے دکھ موک جان گے علی علی کا تیرے دکھ موک جان جڑا جڑا علی پاک دا منن نال اے او پڑا باقی رہن دیو علی علی کا تیرے دکھ اگلی گل سنیا جے علی سونا جڑا ویر رسول دا ابا حسنین دا تے شوہر بطول دا علی سونا جڑا ویر رسول دا ابا حسنین دا تے شوہر بطول دا پھر علی نو پھر علی نو گھٹاون والے آپ کٹ جان گے علی کٹاؤن والے آپ کٹ جان گے علی علی کا تیرے دکھ مک جان اور یاد رکھو علی ہے اوئے توجہ کریا جے جنہ دے جملہ بڑی محبت والا غور نہ سنیا جے پتہ ہے ولی کنہ دے نے جنہ دے علی نے جملہ ضائع کر چھڑے تو سمجھ ڈٹ کے آکھو ذرا سبحان اللہ جنہ دے علی نے انہاں دے ولی نے کسی اور پارٹی چ ولی تے کڈ کے وکھا بلے ضرور ملن گے ولی کدھروں نہیں ملے گا کسی اور پارٹی تو کوئی ایک ولی کڈ کے ایک صرف ایک داتا علی حجویری سنی جڑا سنی ہے صرف وہ بولے گا باقی جان تھلے رکھا جو بھائی داتا علی حجویری سنی پاک پتن دا تاجدار بولو پاک پتن دا تاجدار مجدد پاک سلطان بہو قطب الدین نظام الدین فرید الدین قبلہ عالم نور محمد مہاروی تانسے دا شہنشاہ حضور شمس جہاں سارے ولی سنی نے کوئی ایک ولی غیرہ جو کڈ کے بخا دو کیونکہ جنہ دے علی نے اونا دے ولی نے الحمدللہ اور مولے علی پاک کا ذکر کرن دا حق بھی صرف سنیاں نے اونی دیر تک کوئی ولی نہیں ہو سکتا جب تک علی نہ کر دے جنوں مولا علی پاک دی مور نہ لگے میرے شیخ کامل تاجدار سیال شریف سلطان الاولیاء سر تاج اولیاء حضور غریب النواز شمس الجہاں شمس العارفین رضی اللہ تعالی عنہ آپ دی یہ شان ہے حضور خواجہ بہاءالحق زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ
حضور پیر سیال تو 100 سال پہلے ہوئے نے، حضور خواجہ بہلک 100 سال پہلے ہوئے نے، تے سیر کردیاں کردیاں نہ کردیاں کردیاں ایک دن سیال شریف کی سرزمین تے جتھے اج روضہ پاک ہے ایتھے پہنچے، اجے سیال شریف نہیں سی بنیا، حضور خواجہ بہاولاک اوتھے پہنچے سیال شریف کی سرزمین تے پہنچ کے آپ سواری تو نیچے اتر گئے، جتیاں بھی لا دیتیاں، جتی لا کے نا تے جتھے اج روضہ پاک ہے حضور پیر سیال دا اس جگہ تے جا کے بوسا لیا چمیا، خادم عرض کیتی حضور ایک ہی وجہ ہے بڑی سیر کیتی جی آج تک انج نہیں جے کیتا، فرمایا اے او جگہ جتھے وقت دا غور، وقت دا غور جگہ میں اونوں بوسا دے، نگاہ مرد مومن میں یہ تاثیر دیکھی کہ بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، حضرات تو میں بات عرض کر رہا ہوں الحمدللہ سنی اولیاء اللہ دے منن والے ہیں، ولیاء دے منن والے نے، بلکہ جس چیز دا بھی تعلق جدا جدی بھی نسبت کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نال ہو گئی سنی و دی عظمت نو سلام کرن واسطے تر پے دی نسبت جی نہیں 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 جی نہیں ولیاں دے دربار تے نہیں جانا دے تے اللہ سے مانگ، تے میں کہ اللہ کو ہی مانگنے، میں کہ جدو دنیا دار کسی افسر کول جاویں اوتھے جا کے پہلو دے سیکٹری نو ملنا ہے سارے نو ملنا ہے وہ جائز ہے، تو میں کہ جے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے کسے نوکر نو جا کے مل لوی تے وہی ناجائز ہو جاندا ہے، حضرات میں بات عرض کر رہا ہوں کریم آقا علیہ الصلوۃ، اللہ نے فرمایا کچھ وہ لوگ نے جنہاں نو میں تاج نبوت عطا کیتا ہے، کچھ وہ نے جنہاں نو تاج ولایت عطا فرمایا، ایک ولایت وہبی، وہبی نہیں ایک ولایت وہبی، ایک ولایت قصبی، ایک ولایت عطائی، جی ولایت وہبی ہوئے کہ ماں دے شکم وچوں باہر آئے تے ولی پیدا ہوئے ولی بن، اور ولایت قصبی یو ہے کہ قصب کر کے عبادت کر کے او دے اتنا نیڑے ہو جائے، اتنا نیڑے ہو جائے اللہ فرماندا ہے بندہ میری نفلی عبادت کر کے میرا اتنے نیڑے ہو جاندا ہے کہ میں او دے ہاتھ بن جانا جیدے نالو پکڑ دا ہے، میں او دی اکھ بن جانا جیدے نالو ویکھ دے، میں او دے کن بن جانا جیدے نالو سن دے، میں او دی زبان بن جانا جیدے نالو بول دے، جدو شیخ کامل دے ہاتھ وچ بندہ جا کے ہاتھ دیندا ہے اصل وچ ہاتھ جڑے شیخ کامل دا ہوندا ہے لیکن پکڑ رب ذوالجلال دی ہوندی ہے، پکڑ رب ذوالجلال دی ہوندی ہے، اور یاد رکھو پیر ہوئے، اے میرا جملہ غور دے نال سماعت فرمانا، پیر ہوئے جڑا مرید دی جیب تے نہیں مرید دے دل تے نظر رکھے کہ میرا مرید کس حال دے، پیر ہوئے حضور خواجہ شمس العارف سنگھ رضی اللہ تعالی عنہ آپ دے ایک مرید ملک شام دے اندر سی، اونٹ تے سامان لدیا تے لے کے پہ جاوے تے بارش ہو گئی، انہیں جناب والی ایک غار دے اندر پناہ لئی، جڑے ویلے غار دے اندر پناہ، توجہ کریا جی میرے والدرا بڑی مہربانی، غار دے اندر پناہ لئی نا تے اونوں نہیں سی پتا کہ اندر شیر بیٹھا ہے، شیر بھی بھکا سی، جڑے ویلے ملی خوراک، اے تے پیر سیال دا غلام ہے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا غلام، حضرت سفینہ رضی اللہ تعالی، شیر سامنے آیا نا تے جنا ڈٹ کے کھلو گیا، جنا ڈٹ کے کھلو گیا، میں صحابی رسول کی خدمت چرد کی تھی، میں کیا عشق رسول شیر ہے،
پر میں ہنے ویکھ جدو تعارف ہویا تو پھر پتا لگ جانا کہ شیر کیڑا ہے. آپ نے فرمایا شیرا دھیان نہ لاوی پتا ہے میں کون ہوں. میں کیا دور کی دسا نے یہ نہیں آپ نے دسیا کہ میں کوئی چودھری ہاں بڑا جاہو جلال والا کوئی دولت مند ہاں بڑا امیر ہاں بڑا کبیر ہاں میں یہ ہاں میں وہ ہاں یا میں بڑا کوئی طاقتور ہاں بڑا پہلوان ہاں. آپ نے فرمایا شیرا دھیان نہ لاوی پتا ہی میں کون ہوں. میں کملی والے دا غلام سفینہ کھڑا شیر این کر کے کھڑا سی حضور دا نام سنیا نہیں بول دے پیارے در آخو سبحان اللہ. درندے دی گردن جھک گئی توجہ نال سنیو امام احمد رضا مسجد وچ بیٹھن والے ہو کتنے خوش بخت جانور سن جنہ کملی والے دا نام سن کے گردن چکا دتیاں. اوے عظمت مصطفیٰ نو جانن والے جانور سن. اوے کیسا جانور ہے جنوں نہ نبی دے مقام دا پتہ لگا نہ ولی دے مقام دا پتہ لگا ہے. وہ درندے ہی چنگے ہیں. ڈریا نہ کرو کیوں ڈردے ہو تسی. ہاں جی نالے تساں اج تک سنیا کہ کدے کوئی مقتدی بھی پھڑیا گیا ہوگا. جدوں پھڑائے دے امام ہی پھڑائے دے. جے کوئی حج بھی آیا تو سامنے پڑے گا تو کوئی نہیں نپدا پیار نہ لاکھو دل سبحان اللہ. ملک شام دے اندر تھی شیر نے ماری دھاڑ حضور پیر سیال دے غلام نے پیچھے مڑ کے ویکھیا آواز ماری المدد یا پیر سیال رجپال تہجد نماز دا وقت سی کتھے ملک شام کتھے آستانہ علیہ سیال شریف. آپ نے خادم دے کولو مٹی دا لوٹا پکڑیا زمین تے ماریا ٹھیکریاں غیب ہو گئی. جا کے ملک شام دے اندر شیر نو وجیا عرض کیتی یا اللہ توجہ دے نال شیر نو کتو وجیا. سنیا غور نال سننا کدے ٹھیکریاں نال شیر نہیں مرے کدے ٹھیکریاں نال شیر نہیں مرے. جڑے ویلے حضور پیر سیال دے غلام نے آواز ماری المدد یا پیر سیال جج پال اتنی آواز ماری شیر زمین تے ڈھیر ہو گیا. غلام اگے ہو کے ویندا میں ویکھا مریا کیڑی شے نال ٹھیکری لبھی اس ٹھیکری پائی تھیلے چ. میں توجہ دے نال میں عشق دی دنیا وچ جا کے پوچھیا میں کیا ٹھیکریاں نال بھی کدے شیر مرے. آواز آئی سیال بھی ہاتھ انہاں دا ہوندا ہے پکڑ میری ہوندی ہے. جڑے ویلے حضور پیر سیال دا غلام واپس پہنچیا نا تے آپ تشریف فرما سن فرمایا اے پیر سیال دا غلام ہو کے تے جانوراں کو ڈردا ہے. اللہ اللہ جے رب دل دیاں اے اکھیاں دے اے تے چاندل ہوے نورا جے رب دل دیالہ رمضان صاحب جے رب دل دیاں جے رب دل رب دل دیا ہوئے اکھیاں دے Yeah.
ہر شے او نظری آوے او کیا میرے کیا دور توجہ ایک دن حضور ولی دی پہچان سنیا تے ذرا ولی کیڑا ہوندا توجہ کریا جے سرکار نے فرمایا اتقو فراست المؤمن سرکار نے فرمایا مومن دی اکھ تو بچیا کرو آقا کی حکم فرمایا جدوں ویکھدا ہے نا جدوں وی ویکھدا ہے خدا دے نور نال ویکھدا ہے حضور مجدد پاک مجدد الفسانی حضرت شیخ احمد فرہندی فاروقی رضی اللہ تعالی عنہ آپ دے صاحب زادے جڑے استاد کو پڑھ دے سننا وہ ایک دن استاد حضور قبلہ پیر زمان اللہ نوری صاحب علامہ سلطانی صاحب استاد ایک دن مجدد پاک نو ملن واسطے آئے تے ولی نے انج کر کے تکیا نا تو استاد مل کے ٹر گیا تے آپ نے صاحب زادے نو کول بٹھایا فرمایا بیٹا جی حضور فرمایا یار تہاڈا استاد جہنمی ہے بدبخت ہے جی اج دا شاگرد ہوندا تے آندا حضور ایتھے ہی رہیا تے میں ذرا بینر لواں جے کوئی اج دا مرید ہوندا تو پہلو پیر ہوراں نوں کھچدا لیکن توجہ کریا جے ولی دی اولاد سن پاکاں دی اولاد سن آپ نے فرمایا بیٹا تمہارا استاد بدبخت ہے میرا جملہ صرف انہاں لوگاں واسطے وہ جڑے نسبت والے ہون گے اور تڑپ اٹھن گے جملہ چھوٹا لیکن گل وڈی توجہ دے نال عرض کیتی ابا جی استاد بدبخت ہے جہنمی ہے فرمایا جی بیٹا ابا جی ہووے گا ابا جی ہووے گا ہن کی رات ہے میں بیٹا کی مطلب ابا جی آپ دے قدمہ چ آ کے بھی جہنمی ہے ابا جی آپ دا قدمہ جا کے بھی جہنمی ہے فرمایا بیٹا تہانوں اتنی تکلیف کیوں ہے اتنا درد کیوں ہے ابا جی وہ ساڈے نال بڑا پیار کردے نے ابا جی پیار آپ دی بزرگی دی وجہ تو کردے نے آپ دی بزرگی دی وجہ تو ساڈے نال پیار کردے نے آپ نے فرمایا اچھا کی ارادہ ہے ابا جی جس طرح آپ دا ارادہ ہے توجہ کریا جو میرے وال تک نہ سنیو مجدد پاک نے این کر کے دھیان کیتا این کر کے ہاتھ چلایا لکھے لیکھ ولی مٹان دیا ہے لکھے لیکھ ولی مٹان رہے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے دے او مالک دی لکھی ہا تحریر بدل دے مالک دی لکھی ہا تحریر بدل دے آپ نے سارے جنوں جتنی ولیاں نال محبت اندر بیٹھا یا باہر پہلے عاشق تو لے کے آخری عاشق تک محبت دے نال کہہ دو سبحان اللہ آپ نے فرمایا بیٹا کی چاہندے ہو ابا جی مہربانی فرماؤ تکیا جی آپ نے ان کر کے نا فرمایا بیٹا جی ابا جی فرمایا جاؤ جنتی ہو گیا ہائے جنتی ہو گیا آہا ایک ہی میں توجہ قرآن کہتا ہے تلک الجنت التی نورس من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے میں اپنی جنت دا وارث اپنے متقی بندیاں نو بنا دیتا ہے توجہ کرنا تے پھر مجدد پاک جیسا متقی کیڑا سی در پہ آ کے بعد ساوا دے سر بھی چک گئے آپ نے فرمایا بیٹا جاؤ جنتی ہو گیا کون جیڑا جہنمی سی
ولیاں دی نسبت ملی تے جہنمی جنتی ہو گیا۔ میں جملہ پیش کرن جا رہا آل پاک دے توسل دے نال محبت دے نال بولنا، او جڑا ولی دی اولاد نال جڑا ولی دی اولاد نال پیار کرے جہنمی ہوے تے جنتی بن جائے، تے جڑا علی دی اولاد نال پیار کرے او کیوں نہیں جنتی ہو؟ ایک دن حضور خواجہ نظام الدین اولیاء محبوب الہی، اے بات بڑی محبت علی، آپ نے اپنی اما جان نو آکھیا اما جی میں رب دا محب بنا کہ محبوب بنا؟ اما جی رب دا، حاجی صاحب میں رب دا محبوب بنا یا محب بنا؟ آئے نہ صدقے جاؤ نہ ماما تو، آپ نے فرمایا بیٹا اے میرے کو گل تو رہن دے، آ جا گلی بابا نی جا تندور تاندہ ہے جی اما جی، فرمایا جا انہیں پوچھ کے آ، جی کوئی آج دا پتر ہوں تو ماں کے سر دہ ہی لینا کہ اما جی وہ تندور سے روٹیاں لاندا ہے انہوں کا دا پتا جے، لیکن نظام الدین نو پتا سی ماں میری ہے۔ او بولو یار، تہاڈیاں سستیاں نہ ہوندیاں تے اے ولیاں نو پونک دے، لنگر کھان دی یاری تسی سارے سانجے ہوندے ہو، بولن دی یاری تسی انج ہو گئے ہوندے ہو، ڈٹ کے آکھیا کرو سبحان، توجہ کرنا تو میں بات عرض کر رہا، عرض کیتی اما جان میں محبوب بنا یا محب بنا؟ ماں نے کہا تندور والے کول جا، خواجہ نظام الدین تندور والے کول گئے نے تو فرمایا بابا جی اے میری گل سنیا جے ذرا، میں اللہ دا محبوب بنا یا محب بنا؟ بابا سپیا اس آخیا نظام الدین کی کرنا، مینو پوچھنا تو پوچھ تندور کیویں تائید ہے، مینو پوچھنا تو پوچھ آٹا کیویں گنید ہے، مینو پوچھنا تو پوچھ پیڑا کیویں کرید ہے، مینو پوچھنا تو پوچھ تندور چ روٹی کیویں لائی دی ہے، گلا کیڑی پوچھنا آ گیا۔ فرمایا بابا والے چ نہ پا، میری ماں تیرے کول کلے ہاں آیا، آپ بہ گئے فرمایا میں جانا تے نہیں، دسیں گا تے جاواں گا۔ ہاں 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 سنیا جی، بابا کہہ لگا نظام الدین سویرے آئی اللہ اللہ عشق ماہی دے اے اگا اینا لگیا لکان پوچھا دے لوگ کی جانل ہو ذات عشق دی جڑا در در جا اے جھکا دے نہ سوے تے نہ سو من دے رات لنگ گئی عاشق ستے نے ہائے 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 آج بند سلطان نے کیسا نقشہ کیا ہے آپ فرماندے نے نا ایسا میں نا ہاتھوں ستیا آیا جگا اوپر میں قربان اتنا تو حضرت باہو جڑا پچھڑا یار ملا خواجہ نظام الدین نے بابے نو آکھیا بابا جی دسو اس آخر سویرے آویں جڑے والے دن چلے آ خواجہ نظام الدین دوڑے جا کے ویکھیا نہ اوتھے بابا نہ دکان
سنیا جی نہ تے بابے نہ دکان اپنے لوگاں نو پچھیا یار ایتھے بابا روٹیاں لاندا جی کتھے گیا ہے اونے کسے نے دسیا نہیں دا بدیل اونوں رات چیخا مار دیا جنگل وال دوڑ دیا ویکھے چیخا مار دیا جنگل وال دوڑ دیا ویکھیا نظام الدین دوڑے آپ نے فرمایا بابا جنا مرضی دوڑ لے میں تیرا پیچھا نہیں چھوڑنا جڑے ویلے آپ جنگل وچ گئے کی ویکھیا بابے دی ایک لت کدھرے پئی ہے ایک لت کدھرے پئی ہے ایک بان کدھرے ایک بان کدھرے تڑ کدھرے سر کدھرے نظام الدین جا کے سر کوہل دے گئے فرمایا بابا بڑا وعدہ خلاف نکلے آکیا سی سویرے آوی میں تینوں دساں گا میں آ گیا اس لیے گل کیتی ادھروں بابے دی لت آئی ادھروں پا آئی ادھروں تھڑ آیا سر جڑ گیا بابا اٹھ کے پہ گیا آندا بول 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 نظام الدین کیا میں فرمایا بابا میں رب دا محبوب بنا یا محب بنا بابا کہن لگا نظام الدین محب بنی محبوب نہ بنی جے محبوب محبوب بنی محب نہ بنی جے محب بنیا اے لت کدھرے ملے گی پا کدھرے ملے گی سر کدھرے ملے گا دائے آپ نے بابا کہنے لگا نظام الدین محب نہ بنی محبوب ہوئے تو پھر جو آخے گا وہی وہی کرے گا تو یار بولو تو صحیح ڈٹ کے آخو میرا سبحان اللہ اے عشق دیا منزل نے حضور بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالی عنہ آپ نے پوچھا حضور عشق کنوں آندے نے صدقے جاؤ سوال کرن والے تو کیڑی ہستی دے اگے لوگ تا سوال کر دین جا کے ہاں حضور عشق کسے کہتے ہیں آپ نے فرمایا بیلیا 700 منزلاں نے عشق دیاں تے فرماندے نے پہلی منزل دا اے مقام ہے منزلاں ٹوٹل کتنیاں نے کتنیاں عشق دیاں 700 منزلاں نے تے فرماندے نے پہلی منزل دا اے مقام ہے کہ سر تلی تے رکھ کے یار دے بوئے تے جانا اے پہلی منزل ہے میں عرض کیتی حضور پہلی منزل ہی پہ سر نو آندی ہے شیخ شبلی نے تصوف دا شہنشاہ حضرت شیخ شبلی رحمت اللہ تعالی علیہ نے ایک دن جا کے نا حضرت منصور حلاج نو پوچھیا منصور حلاج نو پوچھیا کہ منصور عشق کنو کہندے نے آپ نے فرمایا سویرے آمی بیٹھا بیٹھا آپ نے فرمایا سویرے آمی توجہ کریا جے سویرے گئے نا کہ حضرت منصور دی گردن اتارن واسطے مقتل خانے دی طرف لے کے جا رہے سن شیخ شبلی جڑے ویلے نے جا کے تختے تے لٹایا شیخ شبلی نے آواز ماری منصور میری گل دا تے جواب دے جا عشق کنو کہندے نے شیخ منصور نے جدو ایک شیخ شبلی نے گل کیتی تو منصور حلاج نے جواب دیتا کہنے لگے شبلی عشق دی ابتدا یار دا انتظار ہے وہ دی انتہا یار دے پیچھے مر جانا ہے گانا عشق عشق دی ابتدا دا نام انتظار ہے اور دی انتہا دا نام موت ہے اللہ اکبر خدا دی قسم اگر یہ دیکھا جائے ولایت دیاں منزلیں ایویں نہیں تے لوکاں کیتیاں انہاں ہستیاں ولایت دیاں منزلیں ایویں نہیں تے کیتیاں خدا دی قسم اٹھا کے کہنا جا کسے بھی ولی دی تسی سیرت پڑھ کے ویکھو اور ویسے بھی ساڈے سنی اج ولی اونوں مندن جڑا کوئی شوب دا باز ہوے شرقپور شریف دا تاجدار میاں شیر محمد صاحب شرقپوری رحمتہ اللہ تعالی علیہ
آپ دے کول ایک بندہ ایک ہفتہ رہن تو بعد واپس چلنا، آپ نے فرمایا بیلیا ٹر تو نہ ہو سکتی، کچھ لبا ہی نہیں تو میں جانا ہی ہے نا. فرمایا کیوں کی ہویا؟ اس آخیا جی گل یہ کوئی کرامت نہیں آپ دی میں ویکھی. فرمایا اس پورے ہفتے چ حضور دی شریعت دی خلاف ورزی مینو کردیا ویکھی ہی نے؟ کیا نہیں. فرمایا یہ سب تو ویڈی کرامت ہے، اے ولی دی پہچان ہے کہ ولی ہوے جڑا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے زندگی گزارن والا ہوے، شریعت مطہرہ دے مطابق زندگی بسر کرنے والا ہوے. میاں شیر محمد صاحب شرط پوری رحمت اللہ، آپ دی عادت مبارک سی، آپ کوئی نماز کسی مسجد پڑھتے سن، کوئی نماز کسی مسجد پڑھتے سن، تہجد دی جا کے نماز. تے آپ دے علاقے دے کافر صاحب سن، مدینے سن، انہاں نوں اللہ کریم نے مدینے پاک دی سعادت بخشی، آخری بخشی. تو وہ آفت صاحب نا جالیاں دے کول کھلو کے نا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی عرض کردے نے، کملی والیا مینوں اکھاں چاہی دیاں نے. جاگ دے ہو سونیا، مینوں اکھاں چاہی دیاں نے، روضہ پاک چو آواز آئی حافظ جی وہ اکھاں دین والا اور درویش سڑک پر جو بٹھایا ہے. فرمایا سڑک پر شریف جو درویش بٹھایا، آپ تو سڑک پر آ گئے تو تھوڑا تجدید نماز فجر ویلے نماز آپ نے پڑھ لی، فجر دی نماز پڑھ لی، تے آپ تو ریت مسجد تے بیٹھے تھے، مسجد وچ بیٹھے تے میاں صاحب فرمان لگے حافظ جی ہن توجہ، حافظ جی اٹھا ویکھ کے آؤ ہاں ذرا باہر دن چڑھیا. بولے دور میں نبینا جنوں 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 بلیاں دے صدقے اللہ طاقت دیتی بولے، ڈٹ کے آخو ذرا. آپ نے فرمایا آفت جی دیکھو دن چڑھیا حضور میں نبینا، اور فرمایا آفلا جا ویخ دن چڑھیا. پھر بولے حضور میں نبینا، میاں صاحب کی گل سننا، بڑا ہی عمل کرتے گا بخیل رہے گا جڑا اپنے اسلاف کو عقیدت نو اور انہاں دی شان اور عظمت نو خراج تحسین نہیں پیش کرے گا. آپ نے فرمایا حضرت جی جاؤ دیکھو باہر دن چڑھے، انہیں جدو آخیا حضور میں نبینا، میاں صاحب کی گل سنیا جی، فرمایا نبینا جی حضور، فرمایا تائیوں ہی تو تینوں پہ آنا جا ویکھ تے صحیح دن چڑھیا کہ نہیں چڑھیا، فرمایا تائیوں ہی تو تینوں پہ آنا. آفت ہو رہا سمجھا ہو رہے کوئی بابا ہے حافظ ہوئی اٹھے جا کے نہ توجہ کریا جے اینج کر کے اینج دروازہ کھولے تے ویکھیا نظر آ گئی حافظ ہوئی دوڑ کے قدمہ دا کے ڈگے میاں صاحب نالے کنڈ تے ہاتھ پیرن نالے آکے حافظ جی اوتھے جو جا کے شکایت لائی جے ایک واری سانو دس تے لیا ہوندا پھر کم. اللہ اللہ مٹی دا بنا کے بت، مٹی دا بنا کے بت آپے بیچ بہ گیا، مٹی دا بنا کے بت آپے بیچ بہ گیا. اوے ازل دا، اوے ازل دا کاریگر ویکھو کیڑی کھیڈ بیگ، ازل دا او کاریگر ویکھو کیڑی کھیڈ بیگ. حضور خواجہ معین الدین چشتی حسن سنجری اجمیری رضی اللہ تعالی عنہ تھک گیا، چلو پھر یار آخری لفظاں طرف چلنے ہیں. توجہ، حضور خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالی عنہ، آپ نے ایک اذان پڑھی، ایک اذان پڑھی تے 99 لاکھ نے کلمہ پڑھیا. اج کئی اذاناں ہوندیاں،
ਇਹਦਾ ਨਾਂ ਤਬਲੀਗ ਹੈ। ਇਹ ਤਾਂ ਕੋਈ ਤਬਲੀਗ ਨਹੀਂ ਕਿ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬੰਦਾ ਪੜ੍ਹਾਈ ਜਾਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਐਵੇਂ ਬੰਦਾ ਆਖੇ ਜੀ ਕਾਲੀਮਾ ਸੀਧਾ ਕਰ ਲਓ, ਇਹ ਤਾਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ। ਹਾਂਜੀ, ਤੇ ਫਿਰ ਗੱਲ ਤੇ ਇੰਜੀ ਹੈ ਨਾ, ਅਸਲ ਚ ਇਹ ਵਾਲਾ ਕਿਹੜੀ ਪਾਰਟੀ ਚੋਂ ਨੇ, ਇਹ ਮੌਲਵੀ ਵਾਲਾ ਕਿਹੜੀ ਪਾਰਟੀ ਚੋਂ? ਉਹਨਾਂ ਇੱਕ ਗਰੀਬ ਬੰਦਾ ਸੀ ਤੇ ਉਹਦੇ ਘਰ ਨਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਆ ਵੜੇ। ਇਹ ਸੁਣੀ ਨਹੀਂ ਕਦੀ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਗਿਆ, ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਹੋਰ ਧਿਆਨ ਲੱਗ ਜਾਓ, ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਤੁਸੀਂ ਬੜਾ ਕੁਝ ਹੁੰਦੇ ਹੋ, ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਤਰ੍ਹਾਂ। ਉਹ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਨੇ ਇੰਜ ਪਲੰਘਣ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ, ਉਸ ਅੱਗਿਆ ਜ਼ਰੂਰ ਅੰਦਰ ਆ ਜਾ ਰੋਟੀ ਪੱਕੀ। ਉਹਨੇ ਕਹਾ ਨਹੀਂ ਮੈਂ ਰੱਜ ਕੇ ਆਇਆ ਯਾਰ, ਖਾਧੀ ਬੜੀ ਰੋਟੀ ਖਾਧੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜ਼ਰੂਰ ਅਸੂਲੇ ਬਰਕਤ ਵਾਸਤੇ ਕੋਈ ਜਨਾਬ ਅੰਦਰ ਆ ਜਾਓ ਕੋਈ। ਇਹਨੇ ਜਨਾਬ ਉਹਨੂੰ ਬੜੀ ਤਬਲੀਗ ਸਬਲੀਗ ਕੀਤੀ ਸੀ। ਉਸ ਆਖਿਆ ਯਾਰ ਇੱਕ ਬੰਦਾ ਬੜਾ ਜਿਹੜਾ ਨਾ ਕੰਮ ਦਾ, ਇਹਨੂੰ ਅੰਦਰ ਬੁਲਾਇਆ। ਉਹ ਗਰੀਬ ਬੰਦਾ ਸੀ, ਉਹਦੇ ਘਰ ਸੱਤ ਹੀ ਬੰਦੇ ਹਨ ਖਾਣ ਵਾਲੇ, ਸੱਤ ਹੀ ਰੋਟੀਆਂ ਹਨ। ਹਾਂਜੀ, ਉਹਨੇ ਰੋਟੀਆਂ ਲਿਆ ਕੇ ਅੱਗੇ ਰੱਖੀਆਂ ਤੇ ਸ਼ੁਰੂ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਚਾਰ ਪੰਜ ਛੇ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੱਤਵੀਂ ਨੂੰ ਹੱਥ ਪਾਇਆ ਨਾ, ਉਹਦਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬਾਲ ਕੋਲ ਬੈਠਾ ਸੀ ਬੰਦੇ ਦਾ, ਉਸ ਚੀਖ ਚਾ ਮਾਰੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਆਪਾਂ ਮਰ ਗਿਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿਉਂ, ਕੀ ਹੋਇਆ? ਉਸ ਅੱਗੇ ਆਪਾਂ ਮੌਲਵੀ ਸੱਤਵੀਂ ਰੋਟੀ ਵੀ ਖਾ ਗਿਆ। ਉਸ ਕਿਹਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾਣੇ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਰੱਜੇ ਮੌਲਵੀ ਅੱਗੇ ਪਾ ਦੇਣਾ, ਯਾਦ ਰੱਖੀ। ਹਾਂਜੀ, ਉਲਮਾਏ ਅਹਲ ਸੁਨਤ ਔਰ ਉਲਮਾਏ ਹੱਕਾਂ ਨੇ ਰੋਟੀਆਂ ਨਹੀਂ ਖਾਧੀਆਂ। ਉਹਨਾਂ ਜਦੋਂ ਵੀ ਕੁਝ ਖਾਧਿਆ ਨਾ, ਹਜ਼ੂਰ ਖਾਜਾ ਮੋਇਨੁਦੀਨ ਦੱਸਾਂ, ਆਪ ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਕੰਦੋਦੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੇ ਆਪ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਤੇ ਖਾਜਾ ਮੋਇਨੁਦੀਨ ਆਪ ਆਪਣੇ ਬਾਗ ਦੀ ਰਾਖੀ ਪਾ ਕਰਦੇ ਸਨ, ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪ ਆਏ ਨਾ ਤੇ ਆਪਣੇ ਅੰਗੂਰਾਂ ਦਾ ਰਸ ਕੱਢ ਕੇ ਦਿੱਤਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ। ਆਪ ਨੇ ਪੀਤਾ ਤੇ ਫਰਮਾਇਆ ਉਰਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੋਲੋਂ ਟਿਫਨ ਨਹੀਂ ਨਿਕਲਿਆ, ਥੈਲਾ ਸੀ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਸੁੱਕਾ ਜਿਹਾ ਟੁਕੜਾ ਸੀ ਰੋਟੀ ਦਾ, ਉਹ ਕੱਢਿਆ ਤੇ ਚਬਾ ਕੇ ਨਾ ਚਬਾ ਕੇ ਤੇ ਮੋਇਨੁਦੀਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਰੱਖਿਆ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਟੁਕੜਾ ਆਉਣ ਦੀ ਦੇਰ ਸੀ ਕਿ ਮੈਂ ਤਖਤ ਸਰਾ ਤੱਕ ਵੇਖਣ ਲੱਗ ਪਿਆ, ਅਰਸ਼ੇ ਔਲਾ ਤੱਕ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਲੱਗ। ਔਰ ਯਾਦ ਰੱਖੋ ਹਜ਼ੂਰ ਖਾਜਾ ਤੁਮੇ ਮੋਇਨੁਦੀਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਆਪ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪ ਨੇ ਜਾ ਕੇ ਅਨਾ ਸਾਗਰ ਝੀਲ ਉਸ ਤਲਾਬ ਤੇ ਡੇਰਾ ਲਾਇਆ ਨਾ, ਤਵੱਜੋ ਬਈ ਸੌੜੇ ਨਹੀਂ ਪੈਣਾ, ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ। ਆਪਣੇ ਜਾ ਕੇ ਡੇਰਾ ਲਾਇਆ ਨਾ ਤੇ 300 ਤੇ ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਦੀ ਡਿਊਟੀ ਲੱਗੀ ਸੀ ਕਿ ਇੱਥੋਂ ਪਾਣੀ ਨਾ ਲੈ ਕੇ ਜਾਏ ਇੱਥੋਂ, ਜਦੋਂ ਇਹਨੂੰ ਵਧੂ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ ਲਿਆਦਾ ਇੱਥੇ ਰਹਿਣਗੇ ਨਹੀਂ ਤੁਰ ਜਾਣਗੇ। ਆਪ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਵੇਖੇ ਨਾ, ਖਾਦਮ ਨੇ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਉੱਥੇ ਸਿਪਾਹੀ ਬੜੇ ਖਲੋਤੇ ਨੇ ਜੀ, ਪਾਣੀ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਫਿਰ ਮੈਂ ਲੈ ਲੈਂਦੇ ਹਾਂ ਪਾਣੀ। ਆਪ ਉੱਥੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਤੁਰੇ ਤੇ ਇੱਕ ਬੁੱਤਖਾਨੇ 'ਚ ਪਾਈ, ਬੁੱਤਖਾਨੇ 'ਚ ਗਏ, ਉੱਥੇ ਵੇਖਿਆ ਬੁੱਤ ਇੱਕ ਦਰਮਿਆਨ 'ਚ ਲਟਕਿਆ ਸੀ, ਨਾ ਉੱਤੇ ਉਹਦੀ ਕੋਈ ਟੇਕੀ ਸੀ, ਨਾ ਥੱਲੇ ਕੋਈ ਟੇਕੀ ਸੀ, ਨਾ ਦਾਏ ਬਾਏ, ਦਰਮਿਆਨ 'ਚ। ਆਪ ਮੁਸਕਰਾ ਪਿਆ। ਫਿਰ ਮੈਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰਨ ਦਾ ਬੜਾ ਤਰੀਕਾ ਹੈ। ਆਪ ਨੇ ਨਿਗਾਹ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਵੇਖਿਆ ਤੇ ਮਕਨਾਤੀਸੀ ਤਾਕਤ ਦੇ ਨਾਲ ਨਾ ਉਹ ਖੜਾ ਸੀ, ਉਹਦੀ ਕਸ਼ਿਸ਼ ਚਾਰੋਂ ਪਾਸੋਂ ਇੱਕ ਜੈਸੀ ਸੀ, ਉੱਪਰ ਨੀਚੇ ਦਾਏ ਇੱਕ ਜੈਸੀ, ਉਹ ਖੜਾ ਸੀ। ਆਪ ਨੇ ਕਰਕੇ ਛੜੀ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਪਾਸੋਂ ਲਾਇਆ ਤੇ ਖੁਦਾ ਉਹਦੀ ਥੱਲੇ, ਨੱਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੱਥ ਕੋਈ ਨਹੀਂ, ਗੋਡਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੈਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਪ ਨੇ ਕਰਕੇ ਛੜੀ ਰੱਖੀ, ਫਰਮਾਇਆ ਕੁਮ ਬੀ ਇਜ਼ਨਿਲਾ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉੱਠ ਕੇ ਉਹ ਬੁੱਤ 'ਚ ਜਾਣਾ, ਇੱਕ ਬੁੱਤ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਵੀ ਹੈ ਸੀ ਨਾ, ਜਿਸ ਰੌਲਾ ਪਾ ਦਿੱਤਾ ਅਬੂ ਜਾਲ ਨੇ ਰੌਲਾ ਪਾਇਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰਾ ਬੁੱਤ ਬੋਲ ਪਿਆ, ਜਾਓ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆਓ, ਇਹ ਅੰਦਰ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਬੁੱਤ, ਮੇਰਾ ਬੁੱਤ ਬੋਲ ਪਿਆ। ਉਹਨੇ ਬੁੱਤ 'ਤੇ ਕੱਪੜਾ ਪਾ ਕੇ ਪੂਰਾ ਪੰਡਾਲ ਸਜਾਇਆ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਆਕਾ, ਫਰਮਾਇਆ ਚੱਲੀਏ ਜੀ ਆਕਾ ਚੱਲੀਏ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੱਕ ਕੇ ਤਈਆ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਬੁੱਤ ਆਉਂਦਾ ਕੀ ਹੈ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਸਰਕਾਰ ਪੰਡਾਲ ਦੇ ਅੰਦਰ ਗਏ ਤੇ ਬੁੱਤ ਦਾ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਅਲੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਅਬੂ ਜਾਲ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜ਼ਾਲਮਾ ਇਹ ਕੀ ਕੀਤਾ? ਉਸ ਆਖਿਆ ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਬੋਲਿਆ ਸਾ ਕਿ ਯਾਰ ਆਏਗਾ ਈਦ ਕਰਾਂਗੇ, ਨਾਲੇ ਈਦ ਕਰਾਂਗੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ। ਹਾਂ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਮੈਂ ਬੋਲਿਆ ਤੇ ਬੁੱਤ ਥੱਲੇ ਆਪਨੇ ਬੁੱਤ ਨੂੰ ਉਠਾਇਆ ਨਾ ਤੇ ਲੋਟਾ ਹੱਥ 'ਚ ਫੜਾਇਆ। ਪਤਾ ਸਾਡੇ ਵਲੀਆਂ ਲੋਟਾ ਕਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਫੜਾਇਆ? ਆਪਨੇ ਲੋਟਾ ਹੱਥ 'ਚ ਫੜਾਇਆ, ਪਰ ਮੈਂ ਚੱਲ ਅੱਗੇ ਲੱਗ ਗਏ ਤੇ ਉਦੋਂ ਦੇ ਅੱਗੇ ਲੱਗੇ ਇਹਨਾਂ ਦੀ ਅਜੇ ਤਾਈਂ ਕਿਸੇ ਨੇ, ਪਰ ਮੈਂ ਅੱਗੇ ਲੱਗ ਗਿਆ। ਹਾਏ ਹਾਏ, ਇਹ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜਨਾਬ ਤੁਰਿਆ ਨਾ, ਉਹ ਇਹਨੇ ਕਰਕੇ ਸਿਪਾਹੀਆਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਮਰ ਗਿਆ, ਇਹ ਕੀ?
وہ اندر دوڑیا سپاہی انہیں کہا سر جی باہر آ گیا جی انہیں کہا کی گل ہے انہیں کہا گرو ہری لگے اندر پانی لے انہیں کہا تیرے انہیں کھک کے ماریا تھپڑ انہیں کہا تیرا دماغ خراب ہے میرا لکڑ داندا مناندا رہا میرا پردادا میرا داتا میرا پیو مناندا مر گیا یہ نہیں منیا تو انو لگا ہوں انہیں کہا سر جی باہر ویکھو لگا ہوں جی انہیں کہا کیویں جملہ سنیا جی غور دے نال انہیں کہا جی میں مننا پیو منا رہا نہیں منیا دادا منا رہا نہیں منیا پردادا منا رہا نہیں منیا مر گیا بڑے وڈیرے منا پر نہیں منیا اج باہر اج سونی سورت والے منا کے نہیں باہر آؤ پیار نظر آخو سبحان اللہ اولیاء اللہ کے ٹکڑے کھان والے سنیے ڈٹ کے آخو سبحان اللہ ہاتھ لوٹا فڑیا نا ساگر جھیل دے اندر جا کے نا تلاب دور این کر کے لوٹا ماریا نا پریا لوٹا پورا تلاب لوٹے پورے دا پورا تلاب لوٹے واپس تریا ہوں دنیا مارے ٹارا کہ مر گئے پیاس تو جا کے کسی نے آکے حضور ولیاں دی یہ عادت نہیں خلق خدا پہ مر دی ہے فرمایا من تے لے آئی نا واپس جڑے ویلے پانی سکیا آپ نے تو غور کریا جے ذرا پورا تلاب بھر گیا تے جڑے ویلے توجہ دے نال وہ گرو ہری پانی لے کے پیچھا مڑے نا وہ سپاہی جیڑا سی تھانے داروں نے دوڑ لا دی حضور دے پیچھے کہنے لگا جی ذرا کھلو جی آجے میں کی گل سکھا جی کلمہ پڑھا دے کوئی ثابت کر دے کوئی ثابت کر دے کہ حضور خواجہ معین الدین دی پوری سیرت پاک دی کتاباں کھنگال مارو آپ نے ایک دن بھی کسی نے آخیا ہو میں تیرا کلمہ سیدھا کراواں نہیں اوے کملی والے دا نوکر ہوے جڑا توردا جاوے تے دنیا کلمے پڑھ دی جاوے پھر مزہ میرے دادا جی حضور حضور پیر طریقت رہبر شریعت شیخ القرآن حضور پیر غلام محمد نقشبندی قادری رحمت اللہ تعالی علیہ آپ دے پیر و مرشد حضور خواجہ غلام حسن سباقی رحمت اللہ تعالی علیہ جنا ایک شان دا مالک سی ایک شان دا مالک سی کہ جدو آپ باہر نکلتے سن ہندو مرد عورتاں اپنے بچے لے کے علی مجید صاحب بچے لے کے اندر وڑ جاندیاں ہن دروازے بند کر لیندیاں سن پوچھیا کی ہویا ہے انہاں کہ سواگاں والا پیر آ گیا ہے جدی نظر اودے چہرے تے پے گئی او کلمہ پڑ جاوے گا سی اس بات تے بیٹھو اے میں جملہ پیش کرنے کا غور نہ سنیا جے محبت دے نال میری بات سننا او غیر مسلم ہو کے غیر مسلم ہو کے اے من دے سن کہ ولی ہے بہن کے صحیح پر مولوی تو بغیر ہاں جی توجہ کریا جے محبت دے نال وہ غیر مسلم ہو کے مان دے سن کہ ولی ہے آپ ایک دن گزر دے سن پہ اسٹیشن تو ایک جنابے والی انگریز جان دے سن آپ تسبیح پہ پڑھ دے سن انگریز جائے پہ حضور قبلہ دادا جی رحمت اللہ آپ فرمان دے کہ آپ تسبیح پڑھ رہے سن تسبیح پڑھ دیا نا انگریز کولوں دی لنگا تو انہیں اشارہ کیتا ہے کی ہے انہیں بندوق پائی سی موڑے تھے آپ نے اشارہ کیتا فرمایا ہے کی ہے انہیں جناب بندوق لائی نشانہ لیا پرندے نو ماریا پرندہ تھلے آندا جی یہ ایک کمال ہے فرمایا اچھا آپ نے تسبیح پڑھ دیا پرندے دے اوپر رکھی فرمایا اللہ پرندہ اڑ گیا فرمایا دا ایک کمال ہے فرمایا دے کمال میں بات آپ دے حسن دی کر رہا تھا توجہ دے نال آپ دی نظر ایک نوجوان دے چہرے تے پی گئی تو کلمہ پڑ گیا کلمہ پڑ گیا نا تو لوگوں نے آپ نو پکڑ کے نا عدالت وچ پیش کر دیتا عدالت کچا کچ کفر دے نال پڑی ہے کلا شیر جنابے والی کلا کریم آقا علیہ الصلوۃ والسلام دا خادم عدالت دے کچہرے دے اندر کھڑے نے میں محبت دی دنیا درد کیتی حضور ڈر نہیں دی ہوندا فرمایا سیال وی ڈر دے ہون جنہاں دے وارث کوئی نہ ہون ڈرتے ہو نا جنہ میں وارث کو
ہی نہ ہون حضور ڈر نہیں ہوتا آپ اینج کر کے کھڑے سن تکیا جی میرے وال اینج کر کے وکیل آ کے آندا ضلع سلطانی صاحب وکیل آ کے کہن لگا بابا یہ کلمہ تو پڑھایا مار کٹ کے پڑھایا میرے وال ویکھیا جی میرا جملہ نہ یاد آیا کرنا آپ نے اینج کر کے نظر اٹھائی وکیل آل ویکھیا تو وکیل آندا لا الہ الا اللہ محمد رسول اللہ جج بولیا قاضی بولیا آندا ایک کلمہ مار کٹ کے پڑھایا سنیا جی سکھ سی جج سکھ سی آپ نے اینج کر کے نظر اٹھائی فرمایا سکھ نہیں دیا آپ نے فرمایا سکھ نہیں دیا انہوں نے مار کٹ کے پڑھایا تو تیرے نال کیا بنیا جب اتنی گل کی جج بھی کلمہ پڑ گیا وکیل بھی کلمہ پڑ گیا آپ نے عدالت دے چاروں کونے کے اندر نظر دوڑائی پوری عدالت کلمہ طیبہ دے نال گونج اٹھی لا الہ الا اللہ حضور خواجہ معین الدین دا گزر ہویا ایک بازار تو تے ویکھیا ایک بت خانے دے اندر ایک عورت کھلوتی عورت تھاکے ٹرے لے کے نا تے بت دے اگے کھلوتی اونوں آندی اے وے کھا لے اے نہیں بلاندیاں بھاویں کوئی بھی ہوے نہ وے آپ کڈنا ہوندا اونوں آندی وے کھا لے آپ نے گزرتے سبے تے گزرتے گزرتے نا آپ نے ویکھیا تے آپ دا ہاسا نکل گیا آپ نے ان کر کے تکیا جی تو تریجی واری آخیا وے کھا لے آپ نے دوروں اشارہ کیتا فرمایا اے چلیا تینو جو ایڈے پیار نال پئی آندی اے کھا لے تے کھا ہی لے نہیں آندے یار ذرا پیار دے چلو گل سن لو میں تواڈے تے الزام نہیں دیندا میں ذرا اچھا سننا تسی ڈٹ کے آ کھڑو ذرا صبح آپ نے فرمایا تینو جو بھی اتنا پیار نال آندی اے کھا لے تے پھر کھا ہی لے اونے کھانا شروع کر دتا گھر گئی تے جا کے آندی تسی آندے ہو کھاندے نہیں میں کھوا کے آئی ہاں انہاں کہ کسے کمینے گھر دی کھا پائی ہے تے آندی میں کھوا اونوں آئی ہاں انہاں کہ میں کھوا کے آئی ہاں انہاں کہ ایڈے تانے مارن دی لوڑ کوئی نہیں سویرے دن چڑے گا آ جائے جے پھر کھوا دیاں گی وہ جناب پوری برادری کٹھی ہو کے پہنچ گئی ہن ٹرے لے کے اگے کھلوتی ہے اے محبت دے نال سنیا جے انہوں آندی وے کھا لے کوئی نہیں پھر آندی وے کھا لے کوئی نہیں اس پیچھا مڑ کے ویکھیا بابا ہائے ہائے انہیں پیچھا مڑ کے ویکھیا اج بابا کوئی نہیں تے اگاں کہ اودے کان نے چاندی اے جدی آواز نال کان کھاتا سی نا اج اودا واسطہ دینی اے عزت رکھ لے کھا لے اتنی گل کیتی مصطفی کریم دے نوکر دے نام دی آواز او کتا دے کنا چ پے تے انہاں دے اندر جان آ جائے تے پھر محمد نو جدو کملی والا پتھرا نو تکدا ہوے گا تے پتھرا تے کیوں نہیں دان ہوندی ہوے گی انہیں کھانا شروع کر چڑیا حضرات یہ ذکر چلتا رہے تے ختم نہیں ہوندا فرمایا الصابرین فرمایا میرے بندیاں دی یہ نشانی ہے کہ وہ صبر کرنے والے بس صادقین فرمایا وہ سچے ہون گے او خدا دی قسم تسی ویکھ لو اولیاء اللہ دی سیرت پڑھ کے تاریخ انڈیا پڑھ کے ویکھو 56,000 علماء نو زندہ سور دی کھلڑی چ بند کر کے زندہ جلا دیتا گیا لیکن اپنے کہے ہوئے لفظاں تو واپس نہیں پھرے 56,000 علماء نو زندہ جلا دیتا گیا فرمایا والصادقین الصابرین والصادقین فرمایا سچے ہوں گے والقانتین فرمایا بے ادب نہیں ہوں گے بے حضور خواجہ شمس العارفین رضی اللہ تعالیٰ نو آپ جدو حضور شاہ سلیمان طنسوی رضی اللہ تعالیٰ کی خدمت حاضر سن تو شاہ سلیمان طنسوی جدو طنسا شریف جو مہار شریف جاندے سن نا آپ نے کوڑی تے ہونا تے میرے پیر سیال لجپال نے نال نال کوڑی دے دوڑ دوڑ لاندے ہونا کوڑی دی اپنی دوڑ اس جنے دی اپنی دوڑ ایک دن شاہ سلیمان طنسوی دی نظر پئی تے فرمایا مولوی شمس الدین جی حضور فرمایا جتی کتھے حضور جتی کوئی نہیں جتی آپ نے اپنی جتی لا کے دیتی فرمایا پا لے
جتی پکڑی دوبارہ سفر شروع ہو گیا، پھر نظر پئی تو پیر پھر ننگے. فرمایا شمسو تین تین جتی دیتی ہے کتھے ہی؟ عرض کیتی حضور جتھے او دا مقام ہے سی نا اوتھے اونوں رکھ لیا. فرمایا ول قانتین بے ادب نہیں ہون گے، ول منفقین فرمایا میرے ہی دیتے مال دے وچوں میری راہ تے خرچ کرن والے ہون گے. حضور بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالی ساری زندگی آپ نے کارے چ چوانی بھی نہیں. ایک دن حضور خواجہ نظام الدین اولیاء دروازے دے اگوں نہیں پلنگن تے بچہ آپ دا رو رہا سی، آپ نے جان لگے نا کوئی چیز لے کے دے دیتی بچے نو. کہ اب بابا فرید الدین رضی اللہ تعالی واپس آئے تو فرمایا چیز کنے لے کے دیتی ہے؟ عرض کیتی حضور جی نظام الدین لے کے دے گیا. فرمایا جس شے نو میں کروں کڈنا اینوں پھر میرے گھر وڑ جاندا. دنیا تو بے یہ لوگ دنیا کی نا دنیا نال کوئی تعلق نہیں ہوتا، یہ جدو لا کے بہ جاتے ہیں پھر دنیا یہاں ول دوڑتی ہے. فرمایا ول منفقین بے ادب نہیں ہون گے، ول مستغفرین بالاسحار فرمایا جدو ساری دنیا ستی ہوئے گی یہ پچھلی راتی اٹھ کے منو تے میرے یار نو راضی کر دے ہوں گے. حضرات محترم آؤ خدا دی قسم مولانا عبد الرحمان جامی رحمت اللہ تعالی علیہ آپ دے پیرو مرشد حضور خواجہ عبید اللہ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے سن میں نے کوئی پیر آکھے تو میں نے خوشی نہیں ہوندی، میں نے کوئی بہت بڑا مولوی آکھے تو میں نے خوشی نہیں ہوندی. حضور آپ کو خوشی کس طرح ہوندی ہے؟ فرمایا جب میں نے کوئی سنی کہندے نا پھر بڑی خوشی ہوندی ہے. حضرات محترم اللہ کریم سانو سب نو اولیاء اعظم دی سیرت تو فکر تے عمل کرنے توفیق عطا فرمائے. آخر تے جناب بھائی محمد علی مجید صاحب اور اپنے برادر محترم جناب علامہ محمد رمضان نقشبندی صاحب اور جناب قبلہ پیر صاحب دا، سلطانی صاحب دا، حاجی صاحب دا اور اس مسجد دی تمام انتظامیہ دا، تمام اپنے بزرگاں دا، نوجوان ساتھیاں دا شکر گزار ہاں جنہاں نے اس گھر نو آباد کیتا، اور اپنے بزرگاں دا، مشائخ دا شکر گزار ہاں. بندہ ناچیز دی حوصلہ افزائی فرمائی، اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے. حضرات رفیق سفر دے کول اے سیڑھیاں موجود نے، اگر کسی نے خریدنی ہوں تو لے سکتا ہے. وما علینا الا البلاغ المبین.